هن تلاء ۾ سهڻيون سهڻيون مڇيون رهنديون آهن. اچو ته هنن سان دوستي ڪريون. هڪڙو تلاء هوندو هو. اهو تلاء سڄو سال پاڻيء سان ڀريل هوندو هو. جنهن ۾ سهڻيون سهڻيون مڇيون رهنديون هيون. ٽي مڇيون پاڻ ۾ پڪيون ساهيڙيون هيون، پر هنن جي سوچ هڪ ٻئي کان جدا جدا هئي. پهرين مڇي سياڻي هئي. اها چوندي هئي. اسان کي ڪجهه به ڪرڻ کان اڳي سوچڻ گهرجي. ٻي مڇي هوشيار هئي. اها چوندي هئي. جڏهن ڪا مصيبت اچي ته اسان کي سوچي ان جو حل ڳولهڻ گهرجي. ٽين مڇيء جو نصيب ۾ وشواس هو. اها چوندي هئي. جيڪو به ٿيڻو آهي اهو ضرور ٿيندو. اهو سڀ نصيب تي آهي. هڪ ڏينهن پهرينء مڇيء ٻن مهاڻن کي پاڻ ۾ هڪ ٻئي سان ڳالهائيندو ٻڌو. اڙي، هي ته ڏس، هن تلاء ۾ ڪيتريون نه ٿلهيون متاريون مڇيون آهن. مان سڀاڻي وري ايندس ۽ اچي هنن کي ڦاسائيندس. اهو ٻڌي سياڻي مڇي يڪدم پنهنجي ساهيڙين وٽ وڃي پهتي ۽ جيڪو به ٻڌو هئائين سو ٻين کي وڃي ٻڌايائين. سياڻي مڇيء چيو. اسان کي يڪدم هي تلاء ڇڏي ڪنهن ٻئي هنڌ وڃڻ گهرجي. نه نه اسان کي مهاڻن جي اچڻ تائين ترسڻ گهرجي. جڏهن هو هتي ايندا تڏهن اسين هتان ڀڄڻ جي ڪا نه ڪا واهه سوچينداسين. ٽين مڇيء چيو. اري توهان بس به ڪنديون يا نه؟ مون سڄي حياتي هن تلاء ۾ گذاري آهي، مان ڇو ڇڏيان؟ جيڪو ٿيڻو هوندو سو اوس ٿيندو، اجائي چنتا ڇو ڪجي؟ اهو ٻڌي سياڻي مڇي ڊڄي وئي. هن يڪدم تلاء ڇڏڻ جو فيصلو ڪيو. ٻئي ڏينهن صبح جو مهاڻو آيو ۽ تلاء ۾ ڄار وڌائين. ڪافي مڇيون ڦاٿيون ۽ انهن ۾ سياڻي مڇيء جون ٻئي ساهيڙيون به هيون. ٻي مڇيء جلدي پنهنجي جان بچائڻ جي رٿ ٺاهي. هوء ڄار ۾ ائين پئي رهي ڄڻ ته مئل هئي. مهاڻي چيو. ههڙيء مڇيء کي کڻڻ مان ڪهڙو فائدو؟ سو هن ٻي مڇيء کي پاڻيء ۾ ڦٽو ڪيو ته اها ٽپ ڏئي هلي وئي. هاڻي ٽين مڇي جنهن جو نصيب ۾ وشواس هو، اها پاڻ کي بچائڻ لاء ٽپ ڏئي اٿي بيٺي ۽ پاڻ کي ڄار مان ڇڏائڻ جي ڪوشش ڪرڻ لڳي. مهاڻي اهو ڏسي ان کي يڪدم ڄار مان ڪڍي ڪري پنهنجي ٽوڪريء ۾ وڌو. ان طرح پهرين ٻن مڇين پنهنجي جان بچائي ۽ ٽين مري وئي. سو ٻارو هميشه ڪجهه به ڪرڻ کان اڳ پوريء طرح ويچار ڪرڻ گهرجي جيئن اسين مصيبت کان بچي سگهون. اچو ته هن آکاڻيء بابت ڪي سوال جواب ڪريون. مڇون ڪٿي رهنديون هيون؟ صحيح، مڇون تلاء ۾ رهنديون هيون. مڇون ڪير ڦاسائيندو آهي؟ صحيح. مڇون مهاڻو ڦاسائيندو آهي. ٽنهي مڇين جي سوچ هڪ جهڙي هئي. صحيح. ته مٺڙا ٻارو، آکاڻي ڪيئن لڳي؟ وڻي نه؟ هاڻي ياد ڪري توهين به ٻين کي ٻڌايو. سنڌيت ڦهلايو.